اپݨی مجلس دی فضیلت بیان فرمائی۔ هم جلساء لا یشقی جلیسهم، نبی سئیں فرمائے، اللہ تعالیٰ خود فرمیندن کہ اے ایجھے لوگ ہن، ایجھی بیٹھک دے وچ ٻیٹھن، ایجھی مجلس دے وچ ٻیٹھن کہ جیڑھا بندہ انہیں دے نال آ کے چھڑا ٻہہ تھیوے، او وی اللہ دی رحمت دے وچ، اللہ تعالیٰ دی بخشش دے وچ شامل تھیوے۔ تاں میرے بھائیو، جنہاں لوکاں دی خاص نیت ایہا ہووے، دین سݨنا، دین سݨاوݨا، دین کوں شوق دے نال پھیلاوݨ دا جذبہ گھن کے اے درس دا اہتمام کرنا، تاں انہاں دا مقام کتنا ہوسی۔ تاں الحمدللہ اللہ تعالیٰ دی خاص رحمت دے نال، عنایت دے نال اے سلسلہ جاری اور ساری ہے۔ تہاݙا شوق، تہاݙا جذبہ، تہاݙی محنت، امید ہے انشاءاللہ اے تسلسل اگر جاری رہیا تاں اللہ تعالیٰ دی رحمت دے نال اساݙی ہک او نسل جیڑھی ساݙے نال ٻالیں دی صورت دے وچ نظر نہیں پئی، چھوٹے ٻال، انہیں دے وچ ݙو قسم دیاں تبدیلیاں آسن۔ پہلی چیز، ݙیکھو، تاش کھیݙݨ والا اگر چاچا ہووے، ماما ہووے، ݙاݙا ہووے، بھرا ہووے، پیو ہووے، او ٻال چھوٹے چھوٹے نال ٻہہ کے تاش ݙیہدن تے تہاکوں اچھی طرح پتہ ہے اڳلی نسل تاش کھیݙݨ والی او آ ویندی۔ او پھلا، او تھڑا، او خالی نہیں رہندا۔ او نسل ول تاش کھیݙݨ والی بھاویں ٻڈھڑے تھی ونڄن نا، اوندی جا تے نوجوان آ کے اتھاں تاش کھیݙے۔ اے ساݙی وسیب دے وچ ہر بندے کوں پتہ ہے۔ اچھا، نشہ کرݨ والے حفیم، چرس، پوڑی، ہݨ جیڑھے ٻال کوں اساں پوڑی بݨویندے ہیں، جیڑھے ٻال کوں سگریٹ چویندے ہیں، جیڑھے ٻال کوں اساں حفیم چویندے ہیں، حفیم چاچے کول گھدی آ، مامے کول گھدی آ، فلاݨے کول گھدی آ۔ اساں اے نہیں آہدے کہ ساݙا ٻال نہ پیوے، لیکن نہ، اساں خود او رستہ ݙسیندے ہیں۔ حفیم اتھوں ملدی ہے، اتنے دی ملدی ہے، ایویں لکا کے آوݨے، ول ایندی پوڑی ایویں بݨاوݨی ہے، اے ساری ترتیب ہے۔ اے بھاویں ٻڈھڑا تھی ویسی، آکھسی، میں زندگی دے اندر اپݨے آپ کوں مار ݙتے، کاش کہ میری اولاد اے کم نہ کرے، لیکن میرے بھائیو، اساں کجھ نہیں کر سڳدے، اولاد او جا سنبھال گھنسی۔ حفیم ویچݨ والا کݙہیں بکھا نہیں مردا، کیونکہ اساں ہک اپݨا پتر، اپݨا پوترا، اپݨا ݙوہترا، اساں اوکوں گاہک بݨا کے ݙے ݙتے۔ ایویں اگر ترتیب کوں ݙیکھو چا نا، اے الحمدللہ اے تہاݙی عظیم ترین ترتیب ہے۔ تساں اڄ جلسہ کروائے، اڄ پروگرام کروائے، علماء کرام تشریف گھن آئن، تساں ٻیٹھے وے، کٹھے تھئے وے۔ ٻالیں کوں اساں نہیں سݙیا، ٻالیں کوں تساں نہیں سݙیا، ٻال شوق شوق دے وچ آ ڳئے۔ اڄ آ کے نال ٻہہ ڳئے۔ انہیں کوں اے پتہ لڳدا کہ ہر مہینے پروگرام کرݨے، ہر مہینے درس سݨݨے، ہر مہینے درس تے ونڄݨے، ہر مہینے تقریر کرݨی ہے، کجھ ڳالھیں سݨدے سݨدے پکا گھندن، مسئلے اچھے خاصے انہیں کوں ذہن نشین تھی ویندن۔ اے ٻی ڳالھ ہے کہ مجلس دے وچ بیان نہ کر سڳسن، لیکن انہیں دے دل دے وچ ہوندی ہے پئی۔ انہیں دے دل دے وچ ڳالھیں ہوندیاں پیاں۔ اور اے ترتیب بݨدی پئی ہے، عظیم ترین سلسلہ۔ اور یقیناً ہک تاں اے فائدہ تھیسی انہیں ٻالیں دا کہ انہیں دی اے ترتیب بݨ ویسی کہ اساں دین دا کم کرݨے۔ ݙوجھا فائدہ، سب توں وݙا فائدہ، مسیت اللہ دا گھر کݙہیں بے آباد کائنا رہسی، یاد رکھو۔ ہک بزرگ دے بارے چ آہدن، او کہیں مسیت دے وچ ونڄ کے نماز پڑھی، نماز پڑھ کے او سلام پھیرے اور کھڑا تھی ڳئے۔ ذرا تھوڑا قریب تھیو، پچھلے ساتھی ذرا دیوار کوں چھوڑ کے قریب تھیو، قریب تھیو۔ او نماز دے بعد سلام دے بعد آکھیس کہ میاں، تساں خوش نصیب ہو ڳئے، تہاݙی مسجد کݙہیں بے آباد کائنا رہسی، تہاݙی مسجد ہمیشہ آباد رہسی۔ میں کہیا، بھئی توں کیویں ݙسا سڳدیں ساݙی مسجد کݙہیں بے آباد کائنا تھیسی؟ میں کہیا، تہاݙی مسجد ایں واسطے کݙہیں بے آباد کائنا رہسی، تہاݙی مسجد ہمیشہ آباد رہسی۔ کیوں کہ تہاݙے پچھوں ٻال کھیݙدے ودن، بھڄدے دھرکدے ودن۔ میں نماز پڑھیم، تہاݙی مسجد دے وچ ٻال بھڄدے ودن۔ اڄ اے ٻال ٻاہر بھڄدے ودن، دھرکدے ودن، صفاں تروڑیندے ودن۔ کل کوں ایہے تہاݙی جاہ تے نماز پڑھدے کھڑے ہوسن۔ یاد رکھو، جیڑھی مسیت دے وچ ٻال جمع تھیوݨ پئے ونڄن، آوݨ پئے ونڄن، او مسجد بڑی خوش نصیب ہو۔ اے ٻی ڳالھ ہے، کجھ لوکاں کوں اے ہضم نہیں تھیندا، ٻال آ کے شور چا مچاوے، ٻال ڈھہہ پووے، ٻال رو پووے، ٻال مسجد دے وچ نماز توں بھڄ پووے۔ اساں کجھ لوک ایجھے وی ݙٹھن کہ جیڑھے لوک مصیبت بݨا ݙیندن ایں ڳالھ کوں، ٻالیں کوں اتنا زور دا دڑکا ݙیسن کہ او چار ݙیہاڑے مسیت دا ناں نہیں گھندا۔ یاد رکھو، اے مسجد دی کھیپ تیار تھیندی پئی ہے۔ ترکی دے وچ ہک مسجد دے ٻاہر لکھیا کھڑے، ٻہوں وݙی مسجد ہے، جامع مسجد، ٻاہر لکھیا کھڑے، ایں مسجد وچ جیڑھے بندے دی نماز ٻالیں دی وجہ توں خراب تھیندی ہووے، او ایں مسجد وچ نہ آوے۔ میری ڳالھ سمجھݨ والے سمجھ سڳدن۔ جیڑھے بندے دی نماز ٻالیں دی وجہ توں خراب تھیندی ہووے تے جیندے تقوے دے وچ خلل آندا ہووے، او ایں مسجد وچ نہ آوے۔ کیوں کہ اساں ٻالیں کوں ایں مسجد وچ روک نہیں سڳدے۔ ٻال آسن، ٻال کھیݙسن، ٻال شور مچیسن، ٻال دھاڑ دھاڑ کریسن۔ اگر اساں انہیں کوں دڑکا ݙتا، کل کوں ساݙی کھیݙ کہیں ٻئے پاسے ٹر ویسی۔ اساں چاہندے ٻال اتھاں آون، شور مچاون، ڈھاون۔